دروت و درہبات، رژن ءِ سرچمگ ءِ بیل و باسکاں وش و وشدل بات ئے۔ واجہ نورگنا بلوچ صاحب، شما سستگیں دستونکے شاہ سسا سید ہاشمی ءَ گوشت کہ تئی کلوہ پہ من سر بیت انت، تئی ایمان انگت پہ زر ءَ گار انت۔ من بژنیگاں کہ ترا انگت وتی ردواری ءِ سما نیست انت۔ ترا انگت وتی ردواری ءِ سما نیست انت۔ نی ایشی ءِ بابت ءَ اگاں پژدر ءَ روگ و ہر کس وتی اندازہ ءَ، منی گمان ایش انت کہ ادا سید وتی برات ءَ، مستریں برات ءَ واجہ نظام شاہ ءَ گوشگ انت کہ نظام شاہ ءَ پیسرا ہم تژن و پیگور جتا شاہ سسا سید ہاشمی ءَ کہ تو انچو ونتگ و انچو زانے و تو انگا پہ چنڈے نگن ءَ شات ئے و ترا ہچ نیست انت۔ تو بیا اودا من ٹویوٹا کمپنی ءِ استیں منیجر آں دبئی ءَ، تو چے کت کنے و ترا کجا ہمے بلوچی ءِ دین ءَ و بلوچی ءِ زبان ءِ دیم ءَ تو ترا ہرجان کتا کہ اے زبان ءَ ہچ بانداتے نے۔ ادا ہمے پژدر ءِ گپ ءَ جنگ ءَ منی ہیال ءَ کہ تئی کلوہ پہ من سر بیت انت۔ شاہ سسا سید ہاشمی وتی واجہیں برات ءَ نظام شاہ ءَ گوشگ ءَ، تئی کلوہ پہ من سر بیتاں کہ من واراں بزگاں و تو من ءَ تژن و شگان جنے و تئی کلوہ پہ من سر بیت انت کہ تئی ایمان انگت پہ زر ءَ گار انت، تئی نز ءَ زر جوانی ءِ، شری ءِ، سوبمندی ءِ، سجہیں جوانی و شری زر ءَ گون انت۔ کہ تئی کلوہ پہ من سر بیت انت کہ تئی ایمان انگت پہ زر ءَ گار انت۔ من بژنیگاں کہ، من بژنیگاں کہ انگت ترا وتی ردواری ءِ سما نیست انت۔ بزاں تئی ہیال ءَ جوانی و شری گوں زر ءَ گون انت و ہرچی ءَ زر کہ گون نیست، آ بے سوبیں، ناکامیں، آئی ءَ کس نہ زان۔ بلے گوشی من بژنیگاں کہ تو رد وارتا کہ ترا انگت وتی ردواری ءِ سما نے کہ اے ردیں گپے، ردیں پگر و ہیالے کہ جوانی و شری، سرجمیں جوانی و شری و سوبمندی بس گوں زر ءَ ہمگرنچ و بندوک انت۔ اناں، لہتے انچیں بزگ باں انچو کہ شاہ سسا سید ہاشمی ءَ ہون اوکارتا پہ بزگی اے 26 سال ءَ تر و تاب کتا ءُ راج ءِ در و مرواردیں گال یکجاہ کتگ انت۔ پدا 17 سال ءَ جوانیں و زانتکاریں سراں یک جاگہ نشتگ و پگر و ہیال جوڑتا، 17 سال ءَ داں اے بزاں کہ سید گنج ءِ گال و نز آرتگ و سید گنج ءِ دروشم ءَ، کتابی دروشم ءَ 17 سال پہ بزگی یکجاہ کتگ و چاپ کتگاں۔ 26 سال سید ءِ وتی جہد، 17 سال اے کمیٹی ءِ جہد کہ سید گنج کمیٹی ءِ، سید ہاشمی اکیڈمی ءِ جہد، اے درستاں انچیں لہتے زوراک پینڈ و مہاراں سندی گوشی سید گنج انگت چہ ردی و نزوری ءَ سر ریچیں۔ نی مردم چشیں مردماں چے بگوشی کہ گوشی کہ تئی کلوہ پہ من سر بیت انت کہ تئی ایمان انگت پہ زر ءَ گار انت۔ من بژنیگاں کہ ترا انگت وتی ردواری ءِ سما نیست انت۔ لہتے مردم ہمے گمان کن کہ ما زانتکاریاں۔ اے زانتکاری، اے جہد پہ بزگی سید ءَ کتگ انت، بے زری و بے اولاکی و نادراہی ءِ آماچ بیتا۔ اے نی ہمے پہ بژنے گوشگیں، وتی پسو ءِ جواب ءَ ہمے دابا دئیگیں کہ وتی برات ءَ کہ تئی کلوہ پہ من سر بیت انت و تئی ایمان انگت پہ زر ءَ گار انت۔ من بژنیگاں کہ انگت ترا وتی ردواری ءِ سما نیست انت۔ باریں کدی مارا و دگراں وتی ردواری ءِ سما بکپیت۔ وژنام باتے، اللہ ءِ میار۔